جزاک اللہ ماشاء اللہ جزاک اللہ بہت شکریہ فدا خان صاحب. مجھے بتایا گیا کہ اس محفل میں پشتوں کے شعرا بھی موجود ہیں, تو بخت زیادہ دانش کے کلام میں میرے لہجے کی تنگی کے لیے معافی, پشتو ہماری ادبی زبان ہے نہیں, لیکن پھر بھی کچھ کوشش کریں گے کہ زمانہ مخ کی تو نو استانہ مخ کی سو, زمانہ مخ کی تو نو استانہ مخ کی سو, جوڑ اچھی دنیا نوا دنیا نہ مخ کی سو, دا دیر خلق غلط دے کہ دا لکھ خلق غلط دی, دا دیر خلق غلط دے کہ دا لکھ خلق غلط دی, دا اس چی رانا راغلا دا رانا نہ مخ کی سو, وجود ہوزا صحیح شوا تا دا خٹ نہ را جوڑ کو, وجود ہوزا صحیح شوا دا تا خٹ نہ را جوڑ کو, دا سا چی را روان دے دا سا نہ مخ کی سو. بیا وہی چی دے دور معشومیم بہو بلا نہ نہ یری گم, دے دور معشومیم بہو بلا نہ نہ یری گم, بی بی پدی میں پوئی کا دا بلا نہ مخ کی سو. اور آخری شعر دے چی دا اس چی پسی ٹول خلق ولاڑ دے او خاموش دے, دا اس چی پسی ٹول خلق ولاڑ دے او خاموش دے, دانشا دا مذہب کی دا مولانا مخ کی سو.